اڇا. ڪلر وارو. ڪل منجهان ٿي. پن جيڪا پن چئبو. ها پن پن پن. انهي منجهان جيڪو آهي. اڇا اهو ملائڻ معنيٰ ضروري آهي. لازمي آهي هن ۾. ڇو جي اها نه ملندي نه ته هي ڪم ٺهندو نه. ها انهي ۾ هي ٺهندو نه. اڇا هن جو ٿورو ٻڌائيندا هلو ته هي ڪيئن توهان مٽي تيار ڪندا آهيو؟ مٽي ڪيڏانهن آڻيندا آهيو يا. مٽي ٻهراڙيء مان کڻي ايندا آهيون جتي ڏسندا آهيون زمين پيل آ اتي ڳولهيندا آهيون. اڇا اها به خاص معنيٰ مٽي کپي. ها خاص اها ڳولهي اسان پاڻ ڪڍي ايندا آهيون. صحيح. پوء اها ڪڍي ۽ جيڪو آ اچي هتي استعمال ڪندا آهيون. پوء هي اسان ڪٽي سٽي جيئن اهو ڍير پيو آ. جيئن هي سامهون انهي کي ڇاڻي ڪندا آهيون. مٽيء جو هيڏانهن سامهون ڍير پيو اٿو. ها. ۽ انهي کي ڪٽ سٽي ڪٽي وري توهان کي ڇاڻڻو پوندو. ڇاڻڻو پوندو. اڇا. ها ڇاڻي ۽ ٻهارو يا. وٽ ڏينداسينس چوپي. صحيح. جيئن گاري کي ائين چڙهي. ٻنوڙو. انهي ٻنوڙي ۾ پوء وري اهو پاڻي ڇڏينداسينس. صحيح. پاڻي ڇڏي ڳرندي انهي کان پوء وري اها دونهر گڏينداسينس. دونهر گڏائي پوء وري دونهر جيڪا هن جي پن جي ڪت آ. پن جي ڪت آ. ڪت. اها جيڪا پئي آ. جيڪا هينئر مليس پئي. هي جيڪا ڪپهه ٽائيپ آ. ها ڪپهه ٽائيپ. اها پئيس پئي. اڇا ڀلا توهان هتي ڇا ڇا تيار ٿا ڪيو؟ هر شيء ٿا ٺاهيون. اڇا. چاڏي، دلو، ڪنو، مٽ، گوندڙو، ڀانڊاري، حقو، چلم. اڇا حقو چلم هر شيء ٿئي ٿي. ها ٽوپيون جو پيون. ها يار زبردست. ها اها ٽوپي پئي آ نه هن جي جيڪا نه ٽانڊو جنهن ۾ پوندو. ها. اها انهي ۾ پئي آ نه اها. ها زبردست. انهي کان پوء وري هنن کي ٿانون کي جيڪو آ سو گهڙيندا آهيون جيئن هو پريون پيا هن اڇا لڳن. ها. وري انهن کي ڪلر ڪندا آهيون. اڇا انهي ٺهڻ کان پوء رنگ ٿيندو. ٺهڻ کان پوء رنگ ايندو. اڇا مٽيء ۾ ئي رنگ نه ٿيندو. نه. ها. اهو پوء آخر ۾ انهن کي ڇنڊي ڦوڪي. اڇا. ۽ پوء جيڪو آ اسان هنن کي. اڇا هي مٽي ڀلا گهڻن ڏينهن ۾ تيار ٿيندي هيء؟ هيء بس اڄوڪي ڏينهن ۾ تيار ٿيندي سڄي ڏينهن ۾. صحيح سڄو ڏينهن کائي ويندي. سڄو ڏينهن مٽي کائيندي سڄو ڏينهن. زبردست. اڇا پوء عرض هيڏي هيئن ڏسندو ته هي ٿانو هنن جا ٺهيل چڪل ها اهي ٺهيل. اها ڪونڊي گلن جي يا اڇا هوڏي ٻاهر وري ڏسندو ته هوڏي هنن جو ڪچا ٿانو اڃا پيا آهن جيڪي آويء ۾ نه چڙهيا آهن. ها اها گلن جي ڪونڊي آ. هيء جيڪا هي گلن جي ڪونڊي آ، هيء وري اکري آ، ان ڇنڊڻ جي، هيء وري چاڏي آ. هيء چاڏي آ ڦڙيء جي ۽ هيء ان ڇنڊڻ جي اکري آ، هي ڪونڊو آ ٿاڌل واڌل جو. جي. هي. هي به هتي تيار ٿيا آهن؟ ها. هي به هتي تيار ٿيا آهن. هيء وري گلن جي ڪونڊي آ. هيء گلن جي ڪونڊي آ. جي. ها. ماشاءالله وي آء پي. ها. ۽ ٻيون وري هي ننڍي ڪونڊي آ. هي ننڍي ڪونڊي آ. ها هيء ننڍي ڪونڊي آ. اڇا پوء اهي گلن جي لاء. ها هي گلن جي لاء. زبردست. هي جيڪي نرسريء ۾ گل ايندا آهن هيء انهن جي آ. زبردست. اهي توهان کي آرڊر تي هي چئي ويا. ها آرڊر چئي آ. اڇا. هي تڏهن پيون نه. اڇا پوء عرض هي وري جيڪي ڪچا پوء هنن جو ڪچن جو به اسان کي ٻڌائجو ٿورو. ها. وري هي جيڪي مانن ٽائيپ هي جيڪي ٺهيل اٿو. اهي پتر اهي مٿون ڍڪيندا آهيون بٺيء کي. جنهن ۾ رنگ. ٿورو ائين ويجهو ڪيس ته اهي جيڪي مانيون آهن نه اهي هنن جو ڪليئر اچي وڃن. اڇا ويجهو چان. ها. هي جيڪي هن ماني ٽائيپ هي ڇا. هي آويء کي هيئن بند ڪندا آهن. اڇا هن دلن کي هر شيء کي ڍڪجي ويندو. ها ڍڪجي ويندو. هي رڳو سيڪ تي پچن. سيڪ تي معنيٰ هوڏو بٺيء کي باهه ڏينداسينس نه. ها. ته هوڏو جيڪو آهي سو. اڇا آوي به اتي ئي چاڙهيندا. بٺي ئي آهي. صحيح زبردست. بٺي. اڇا ٻيو ڪجهه توهان ٻڌايو هي چڪ جي باري ۾ ڀائو چڪ ڏسو وري. اڇا اهو هي ڇا آهي اهو؟ هي ڪهڙا؟ هي تونر مانيء پچائڻ وارو اهو جيڪو جنڊ ڪونه هو. اڇا هي به ڪنهن آرڊر تي چيا آهن؟ ها هي آرڊر تي. هي به ڪچا آهن يا سيمٽ جا؟ هي ڪچا آهن. پچندا آهن. بنايا اٿئون ها ٺاهيا اٿئون. هي ڪلهه ٺاهيا اٿئون اڃا هڪڙو ڏينهن ٺاهڻ ۾. اهي به چڪ تي ئي ٺهندا؟ ها. پوء چڪ جي سائيز ته ننڍي آهي پوء انهي ۾. نه چڪ تي هي نه ٺهيا آهن هي هٿ تي ٺهيا آهن اتي رکي. ٽوٽلي؟ ها ۽ پوء هٿ سان بنايا اٿئون. هي چڪ جو ڪم نه آهي. اڇا پوء عرف هي چڪ اٿو هي ڏسو وري چڪ جو طريقو. ها. اڇا هي پير سان هلائڻ وارو چڪ آهي. هي پير سان. هڪڙو منٽ رڳو هينئر ڪجي ته توهان کي ٿورو. مٽي ٺاهي وري لاهي ٿا ڏيکاريون. ها ائين ڪيو ٿورو. نه اها مٽي تيار نه آهي ٿوري ڪيون ٿا هينئر پوء انهي کي پنوڙو ڪڍي ۽ ڪلي تي ڪڍي رکي ته ڀلا هي اڳو پوء ڀائو چڱيان سرچ ڪري ڇڏيس. اوهين جي مٿان ٿوري مٽي ڏياري ٻي. هڪڙي ٻه ٽيري ڪر جيئن سڀ شيون ان مان ٺهي ويون آهن. ڀانڊاريون ڌرتي ٿي، دلو ٿيو. ها پنهنجو ئي اٿس سسٽم سڄو. ها. هي پلاٽ تان هي ماشاءالله. پلاٽ ڪنهن دوست جو آهي. نه پوء هي ٽڪري ته پنهنجي اٿو. بنايو اٿئون. هي اسان پاڻ ٺاهيو. ها نه هي ته پنهنجو اٿو. نه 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 هي اسان کي عارضي طور آهي. صحيح. عارضي طور. پوء هتي ڪو پنهنجو سسٽم ڪري ڇڏ. پنهنجو ته جڏهن الله طاقت ڏئي ته وري. الله مالڪ آ. ها ها. نه چاهي هتي پهريان توهان وٺو ها ته وٺي وڃو ها. وٺو ها ڪڏهن سستائي ڪڏهن سستائي. شهر جهڙي پلاٽنگ ڪٿي ته گهٽ ئي صفا گهٽ ئي. 10,000 تي به ويسو 35 تي به پر يا سمجهه نه آئي. باقي هن وقت جيڪو آ سو. چاهي ليبر تان ڪٿان جي؟ هي اسان جي اصلي ڪنڊياري جي آهي. عبدالڪريم استاد جو نالو به ٻڌائجو ۽. نذير. ها استاد توهان پاڻ ڪٿان جا آهيو؟ اسان ته ڪنڊياري جا گهانگهرا پڪا. اڇا. ها. استاد هتي رات جو هتي رهندا؟ ها رات جو هتي گهر گهاٽ به هتي آ. ڪم آ سو هن جو ڪم آ نه ظاهر آهي هتي ٽيم ڏيڻو آ نه. ها سائين ها. ائين ڪونه ٿيندو. مٽي به ڏسو ڪهڙي ويهي ئي پئي آهي. ها مٽي به اهي خاص به مٽي پٽي ايندا آهن. نرم ۽ ائين جهڙي تهڙي مٽي ڪم نه ڏيندي. اڇا اها واري آ. ها ها انهي تي ڪل ڪونه اهو ڀاڱو. صحيح. اهو ڪل ڪونه ڀاڱو. باقاعده مانيء وانگر اٽي وانگر ڪل به. ها ها اها اها انهي ڪل چئبي نه. واه واه. اها ڪل يا مار کائي ٿي. چيا توهان اڃا شهر ته ڪونه شفٽ ٿيا آهيو نه شام جو ڳوٺ ويندا آهيو يا؟ مان ڊيلي شام جو ڳوٺ ويندو آهيان وري صبح جو هتي ايندو آهيان. ها پر چاچو ڳوٺ ويندو اٿو شام جو. نه پوء ظاهر آهي هي سڄو سسٽم آهي نه سنڀال سڙو هيو هر شيء ڪرڻي آهي نه هنن کي. ٿورو پاٽ کڻي آ. اها به هن کي ڪل ٿي اچي. مار سمجهي. ها مار هڪڙي قسم جي مار ٿي اچي. جيئن اٽو ڪلبو آهي جيڏي ڪل ڏيندؤ ته ماني بهترين پچندي. اڇا ڀائو عبدالڪريم اهڙو ڪو سسٽم نه آهي جو ائين بٽڻ هڻندو ۽ پاڻ ئي چڪ ڦري. اهو به آهي موٽر هڻائي پوء ته پلي اهو ئي رکي. ٿيندو نه، ها، اهو ئي. اهو ئي، اهو ئي ته. انهي کي صرف هڪڙي پلي رکبي. ها ها بس جيڪا ان کي ڦيرائي. ڦيرائي بيلٽ رکبو ته اندر ائين موٽر رکي آهي اهو موٽر وارو به آهي. آهن نه سسٽم. آهي، آهي. ڇا جو هي به هڪڙي قسم جي معنيٰ يادگير هوندو آهي جيڪو سدائين لاء سڪ ٿي ايندو. اسان وري هن کي يوٽيوب تي چاڙهي ڇڏينداسين پوء بس ويو. سائين مون کي ڪيناڊا آيا ڳوٺ اتي انگريزن ڀريو ها مان اهو اڄ تائين ٽي ويء ڌيء ۾ منهنجو ڏيکاريندا آهن گاني ۾. ها زبردست اها هڪڙي يادگيري آهي ڇو جو انسان سدائين نه هوندو پر هي يادگيري ائين نه هي پراڻو سسٽم آهي جيڪو اڳئين دور جو ڪم هو اهو هلندو ٿو اچي هلندو جيئن اڳي نظارا پراڻا ڏيکاريندا هئا. بلڪل. هي معنيٰ پراڻو سسٽم. ها ڀائو هي پراڻو طريقو به پراڻو آهي. هي اصلي شيء هي معنيٰ هٿ جو ڪم آهي هٿ اڇا جو. هوڏي ڀائو عبدالڪريم ٻيو توهان وٽ چڪ هوندو هو هڪڙو جيڪو ائين ئي رکي. گول اهو به آهي. ها. اهو به آهي. اڇا ان جو طريقو ڇا هوندو هو؟ اهو هيئن لٺ وجهي ۽ هيئن ڦيرائي هن کي هڻي پنوڙو وري ان تي ٺاهيندا هئا. زبردست. ها ها. اهو منهنجي خيال ۾ وڏو وزني هو هن. ها ها وزني آهي. توهان وٽ اتي پيو هوندو هو؟ ها ها اهو پيو آهي اڃا. ها. اڃا پيو. انهي جو استعمال هاڻي نه آهي؟ نه استعمال ٿي ٿو رهي. مان اهو هلائيندو آهيان نه. ها. ها مان پنهنجو اهو هلائيندو آهيان. هي ڀائو هي هلائيندو آهي. سولو طريقو ته هي ٿيندو. هي سولو هي آهي. ها نه. ڀائي هو ڏکيو آهي هن کي کپي طاقت. ها. ها هن کي طاقت وارو هن ماڻهو کي توهان بار بار ڦيرايو هو ڏکيو ٿيندو منهنجي خيال ۾. هو چيڪلي وانگر هڪڙو ٺهيل هو. ها ها نه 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 هو آهي هو به آهي معنيٰ هي پراڻيون شيون آهن شروعات جون آهن معنيٰ جڏهن هي ڪم بنيو نه ها ها. منڍ جو انهي. چئي توهان کي هن ڪم ۾ معنيٰ گهڻو ٽائيم ٿيو؟ ۽ مون کي پاڻ کي جيڪو آهي سو 35 40 سال ٿي ويا. ماشاءالله. اڇا ڀو عبدالڪريم ڀورٽيء ۾ پهريان پهريان توهان کان علاوه ڪنهن ڪنهن ڪم ڪيو؟ چاهي فضل ڪم ڪيو. پاڻ خود؟ ها ها. ها ها. علي محمد ڪم ڪيو. ها. پوء وري اسان مزور ويهاريندا هئاسين ڪاريگر. اڇا. انهن ڪم ڪيو. صحيح. اي توهان جي معنيٰ ڪيتري معنيٰ عمر ننڍڙا هيترا هيو ته ڪم ۾؟ ها ها ها. اسان به سمجهه لائق ٿياسين ته اسان کي مائٽن هن ڪم تي لاٿو. پوء ڪٽيندا سٽيندا مٽي جيئن مثال آڻڻ ڪرڻ پوء سيکاريائون ڏسيائون وٺي ويا سمجهي وياسين ان ڳالهه کي ته هيء هيئن کڻبي هيء هيئن هن جي چي مٿئون. هي ٻيو جيڪو هي معنيٰ اڃا هن کان پوء جيڪي ڪچا دلا آهن ان جو اڃا ڪيڏي مهل معنيٰ پچندا اهي؟ اهي پچندا اسان جي هفتي کن ۾ پچي ويندا. اڇا پوء سڪڻ کان پوء گهڻو ٽيم هن کي سڪائڻو آهي ٺهڻ کان بس پوء؟ صبح جو ٺهيو شام تائين سڪي ويندو. بس؟ بس. پوء وري ٻئي ڏينهن ڀلي پچايو. ڀلي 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 ها. اهو پچائڻ ۾ معنيٰ گهڻا ڏينهن لڳندا؟ 2 ڏينهن، 24 ڪلاڪ. 24 ڪلاڪ جو ڀؤ پچائڻ ۾ لڳندا آهن. وري به ٿورو چڪ جو سسٽم ڏسو. اصل ڪم ته هي آ وري. ها ها. اڇا هي ڦرندو پير سان. ها هي پير. محنت آهي هن ڀؤ وڏي. پوء توهان جي مرضي هن کي ليفٽ ڦيرايو يا رائيٽ ڦيرايو. ها ها ها. اهو ته فرق نه آهي. نه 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 جهڙو جهڙو اسان جو. کاٻڙي لي ساڄڙي لي ڦيرائي ته فرق نه آهي. تجربو. اهو ڇا ڇا ٺهي ٿو؟ ڀانڊارو ٺهندو. پيسن رکڻ جو پيسن وارو. پيسا ڪڍائيندا. ڏسو. واهه واهه. ڏسو ڪيئن هڪڙي مٽيء جي پنوڙي مان هڪڙي صورت ٺهي وئي ها. جيتري ٺاهي وڏو ڪري ننڍو ڪري نه. واهه واهه. اڃا به اسان جي مٽي صحيح ناهي ٺهيل، تڪڙ ۾ ٿا هلون. ها مڙئي هڪڙو اهو اسان. شيپ. شيپ شيپ ٿو ٺهي معنيٰ هر شيء. واهه واهه. هو وڏي محنت آ. هو ڏسو اتي اتي هن جي صورت ٺهي وئي ها. مٿئون بند به ٿي ويو هيٺئون ٽڀو به ٺهي ويو. پوءِ هتان جي ڀانڊاري تيار ٿي وئي. دادا ڀانڊاري. واهه واهه. ماشاءالله. پاڇو نه آيو. سٽڪو ئي جيڪا اڃا. الله. هي ته چانهه جو پيالو. هي چانهه جو ڀؤ پيالو ٿو ٺهي. اڇا ڀؤ. اڇا اهو جيڪو سڳو توهان جي هٿ ۾ آهي هن جي ڪٽائي آهي. ها اهو هن جي ڪٽائي آهي. اها ڪارائي آهي هڪڙي. واهه واهه واهه. مٽيء جي ڪڙهائي. اڇا اهو مٽيء جو پنوڙو هڪڙو ئي آهي ان مان صورتون ڏسو ڪيڏيون ڪيڏيون ٺهي ويون. پر ڀؤ اهو به ته ڪاريگر جو ڪم آهي نه. اهو ڪاريگر جو ڪمال آهي. اهو اسان جهڙو ٺاهي ته ڪونه ٿو سگهي. جيڪو به ڏسو ٺاهي ته ٺاهي ٿو وڃي. بابا هن مٽيء جو پنوڙو رکيو اهو ڊائگرام هن جي ذهن ۾ آهي پوءِ جهڙي شيءِ ڪڍي وٺي. هي سمجهو چاڏي لسيءَ جي حساب سان پر نقشو اهڙو. واهه واهه. جيئن هڪڙو ٽڀو ٿيندو آهي. پارڙو ٿيندو آهي. ڀؤ ڪيڏا نقشا آهن ٿانون ۾. هاڻي ڀؤ هڪڙي شيءِ مان ٻه ٽي شيون ٺهي ويون. اهو پيالو به ٺهي ويو، اها ڀانڊاري به ٺهي وئي ۽ هي هڪڙي نالا مختلف ٺهي وئي. واهه واهه. هڪڙو ٻيو به ٺاهي. ڀؤ هي ڏسو هي ٽڀو به ٺهي ويو توهان جو. پوء مٽيء جو کنيو ئي ڇا؟ هيترو لپو وڌائين هن ۾. ڏس ان ۾ ڪيتريون شيون ٺهي ويون. سبحان الله. اهو معنيٰ ڏيئو آ. هي ڏيئو آ. پوء اهو ڏيئو ته. جيڪو ٻار پوء آ جمعي جمعرات. اڃا مال پيو آ مٽي جو هلي ٿو. اڃا ڀائو مٽي پئي اٿو. هي ته هڪڙو تڪڙ پڪڙ ۾ ڀائو مڙئي توهان کي ڪري ٿا ڏيکارين باقي هونء. جيڪو وڏو پنوڙو هڻونس نه پوء ته اڃا گهڻيون شيون ٿينديون. معنيٰ پنوڙو هڪڙي منجهه الائي ڇا مون ڇا ٺهندو ويندو. 8 10 شيون ٺهي وينديون. واهه واهه زبردست. هن ڀائوء ٺاهيو. زبردست. پر جي وڏو ٺاهي نه ته اهو پيو هلي ها. هي چڀو لسيء جو. واهه واهه. چاهي توهان کي گهڻو ٽائيم ٿيو آهي هن ڪم ڪندي؟ سائين اسان جي سڄي عمر آئي آ. اڇا اڇا. ها. ۽ هي سکيا ڪڏهن ڪئي توهان هي؟ سکيا ننڍي هوندي کان وٺي سکيا ڪئي آ. اڇا اڇا. معنيٰ هي هن ڪم ۾ جيڪو هي ڪيو به ٿا هي ٿانو ٿانو جيڪو ٺاهيو اٿو اهو ننڍي لاء ڪونه. اهو ننڍي هوندي کان وٺي اسان جو اهو پيشو آهي وڏن کان وٺي اسان جو ڌنڌو اهو ڪاروبار اهو ئي آهي. اڇا توهان کي هوڏي هوندا ڪنڊياري هيڏي دڪان هوندو توهان جو؟ دڪان بس اهو ئي پنهنجو ئي مزوري مڙئي پنهنجو ئي مطلب ته. چاهي ڏسو ڀائو ڪيڏا معنيٰ هڪڙي ئي پنوڙي مان پنج شيون آرام سان ٺهي. زيان نه ٿا ڪن جيڪو آخري بچو آهي اهو به زيان ڪم جو آهي. ڍڪڻ ٺاهي. ها ڍڪڻ ٿو ٺاهيان. ڀائو ڏسو ڪيڏيون شيپ ٺهي ويون آهن. ڀائو ڏسو نه اها عجيب ڳالهه آهي. ڀائو اهو هن جو ڍڪ ٿو ٺهي. هي ڍڪ ٺهي ويو. ۽ هي سڄي هٿ جو ڪم اٿو هي. سڄو ڪم هٿ جو. هي ڏسو جيڪو چڪرو ڦري ٿو اهو معنيٰ لائيٽ وغيره جو ناهي ڪو معنيٰ ٽينشن ئي ناهي لائيٽ جو هٿ جو ڪم آهي سڄو. سڄو هٿ جو. استاد واهه جي توهان جي محنت آهي. اسان اسان جو چڙو آ چڙو آ ته توهان ڏٺو پاڻ. واهه جو ڪم ڪيو توهان. پنهنجي روزي آ. نه استاد زبردست آ ويٺي ويٺي الائي ڇا مون ڇا ٺهي ويو پيو. شايد معنيٰ هتي ڍڪ به ٺهي ويو ۽ ڀانڊاري به ٺهي ويو، ٽٻو به ٺهي ويو، پيالو به ٺهي ويو، ڏيئو به ٺهي ويو. هڪڙي ۾ جي پنوڙي مان. واهه واهه. ٽي ٽي ڇهه معنيٰ شيون ٺهي ويون. زبردست. ڀائو هي اٿو چڪ. وڌيڪ استاد کان ٿورو پڇوس ته پوء هليا وڃون. ڀائو اها ته استاد جي ڪاريگري. ها دا اهو ڪم ئي. استاد جي ڪاريگري جو ڪم. اڃا ته ڪلهه اچي ته اڃا وي آء پي ڪم سڀاڻي ٿئي ها. هي ته تڪڙ پڪڙ ۾ مڙئي اسان کي معنيٰ. هڪڙو معنيٰ اسان شيپ ڏيکاريائين ته اتي به اتي ٽي پنج شيپ ٺهي ڇهه شيپ ٺهي ويا. پر ان مان گهڻيون شيون. ۽ جيڪو آخر معنيٰ جيڪا آئي اها به نه وڃايان زيان نه ڪين. ها ان ذرڙيء مان به ڪجهه نه ڪجهه ٺهي. ڪجهه هر شيء ٺاهي. ۽ پوريون ٺهيون آهن. ان جو ڍڪ به ٺهي ويو، ان جو ٽڀو به ٺهي ويو، ڏيئو به ٺهي ويو. ڀائو زبردست ڪم ٿي ويو. وڌيڪ توهان استاد کان ٿورو پڇوس. چاچي جي مهرباني اسان کي ڏيکاريائين ڪري ڏيکاريائين ڏٺوسين. نه وري تيار ٿا هن جو مطلب نقل جيڪو آ اصلي هوڏي ٺهيا پيا آهن هو پريان اهي وري تان جيڪي تان ڪچا ڏيکاريا ها جيڪي ڪچا ڏيکاريا زبردست وڏي محنت آ هن ۾ تمام اسان وٽ آهستي آهستي هي ڪم ختم ٿيندو ٿو وڃي. ها ڇو جو اهي سکن ڪون ٿا نه ڇوڪرا هينئر نئون جديد دور آ معنيٰ هن ۾ پلاسٽڪ جا ٿانو الائي ڪهڙي محنت وارا ڇوڪرا گهٽ آهن محنت. چئه محنت وارا ڇوڪرا ڪونهن هتي. ها ها. ۽ جي هي ننڍڙو آ هن مهل جي ڪم هن ڪيو. ته هي سکندو. سکندو. ۽ جيڪڏهن هي ڇڏي ويندو ته هي نه سکي سگهندو. ها هي ڇڏي ويندو هي عام ماڻهو ڪم نه ٿو ڪري سگهي. نه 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 بلڪل. هي ٻي ڪهڙي به قوم نه ڪيو هوندو ڪم. هي. ڇا ٺهندو هن مهل؟ هن مان ته هاڻي دلو ٺهندو. اڇا هن مان دلو ٺهندو. ها دلو ٺهندو توهان جي روبرا هاڻي ٺاهيون ٿا ڏسو توهان پاڻ. هي سڄو ڪم هٿ جو اٿو. مطلب لائيٽ جو ڪم نه آهي. هي سڄو ڪم هٿ جو ڪم آهي. هٿ سڄو هٿ ٿو ڪم ڪري. جيڪو چڪرو ڦري ٿو اهو به معنيٰ هٿ معنيٰ پيرن سان ٿو ڦري. ڏس دل جي شڪل ٿي ٺهي ڀائو. اڇا هو دلي کي اردوء ۾ يا انگلش ۾ اردوء ۾ مٽڪا چوندا آهن يا اردوء ۾ ته مٽڪا چوندا آهن. مٽڪا گهڙو به چوندا آهن. گهڙا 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 يا گهڙو سنڌيء ۾ به اسان چوندا آهيون خاص ڪري. يا دلو. دلو. اڇا ڀائو هي معنيٰ شڪل ڏسو ڪيئن ٺهي وئي دلي جي ڏسو. اڇا انهي پلوڙي مان هڪڙو دلو ئي ٺهندو. بس اهو انهي هڪڙي وڏي جو دلو. اڇا انهي وڏي پلوڙي ۾ هڪڙي مان ئي دلو ٺهندو. ها هڪڙو ئي. ڇو جو دلو وڏو ٿيندو هن کي وري سٽا ڪو هي اڃا وڏو ٿيندو. هي جيڪو آهي نه هي اڃا وڏو ٿيندو. چاهي اڃا هي وڏو ٿيندو. ها اڃا هن کي به ٺپڪي ايندي. هن کي ٺپڪي لڳندي. ها. پوء وري وڌائي وري هن کي هيٺ ڏسينداسين. ڪٽبو باقاعده ڪٽي ڪٽي هن جي باقاعده اڃا وري صورت ٻي ٿيندي. ها. ڪنهن جي؟ هن جي هن جي جيئن هو ٻاهر پيا آهن. ٺپبو اهي ٺپڻيون آڏو پيون آهن ڪاٺيون ٺهيل آهن مٿي پرتي ويندو نه اهي سامهون. هي پيا آهن فرها. اهي سامهون ٺپڻيون پيون آهن انهي کي استاد ڇا چوندا آهيو توهان؟ اسان هن کي فرهو. ها. فرهو ڪنيرو. ڪنيرو. ها. ڪنيرو. اندرون لاڳ جيئن چئجي. ها ها. لاڳ. نه هي دلي جي صورت ٿي وئي پر اڃا ان ۾ ڪم آهي ڀائو. هو ٺپڪيون اٿو جنهن سان هن کي هي ٿورو. هي ڏسو نه پهريون جي شروعات ٿيندي ته اڳ ۾ هن ٿلهي سان ڪٽبس وري هن سان وڌائي وري پوء هن سان وري لسو ڪبس. ۽ اها لاڳ ڏيندو. ۽ هي اندرون هن کي اندرون جتي ڌڪ لڳندو اتي هي لاڳ ڏيندو. لاڳ. ڏسو نه پوء هي دلو ٺهندو ويندو. صورت پوء پوء وٺندو. پنهنجي اوريجنل صورت جيڪا آهي دلي جي اها پوء ٿيندي. پر هي ڪجهه سڪندو ۽ سڪڻ کان پوء هن کي وڌڻ شروع ڪندو. پوء وڌندو. اڇا پوء هي وڌندو. ها پوء ته سڪي ويو نه. نه ٿيندو نه ايترو. هي اهڙي حساب سان سڪائي جو ٺهي سگهي. ها. وري هي اڇا جيڪي دلا ائين ڪيا ته سڀ ائين ڪرڻا پوندا. سڀ ائين هر هٿان ائين ٺاهڻا. ٺپڪي ايندي سڀني کي. انهي منجهون هونء ٿو ٿئي جيئن هو آهي نه. ها. اڇا ان پلوڙي ماري ننڍا ٿانو ٺهي ٿا وڃن. ها ها. انهن کي معنيٰ چاهي هنن کي ٺپڪي نه آهي معنيٰ ايندي هنن کي. هي بس تيار آهن بس هڪڙو. اهو هن کي ٺپڪي اچي ٿي سگهي، هن کي اچي ٿي سگهي، هن کي ڪانه ايندي، هن کي به ڪانه ايندي، هي ڍڪڻي کي به ڪانه ايندي. هي ٺهيل ٺڪيل آهن. اهي تيار ٿي ويا. اڇا معنيٰ هي ريڊي ٿي ويا. ها هي مطلب هنن کي ٺپڪي اچي سگهي ٿي. جي. اهي ٺهي سگهن ٿا. پوء به توهان جي مرضي هن کي ڪهڙي صورت جو ڪهڙي به ٺاهي ها ڪهڙي به ٺاهي سگهون ٿا. زبردست. هلو ٺيڪ آهي جي مهرباني. آخر ۾ استاد سان ٿورو بريڪ هو. اچو ڀائو هلي چو. ۽ هي وري ٻار جي ننڍڙي ڪرسي اٿو هي جيڪو ڄمندو آهي نه ٻار. ويهڪ جنهن کي چئبو آهي. ها ويهڪ. اڇا چيا هي جيڪو اٽو رکندا آهن اهو هي ها هي گندڙو. گندڙو. لاٽي به چوندا آهن گندڙو. اڇا هي گندڙو به توهان ٺاهي ويندا آهيو. ها. ۽ هي هن اهو به انهي تي ئي ٺهندو آهي. نه اهو هٿ تي اسان هاريء تي ائين ڀت نموني اسان. اڇا هي ماني پچائڻ جا چڪر. اهو ماني پچائڻ. هي وري ماني پچائڻ جي پاٽ جنهن ۾ اٽو ڳوهبو. جا اصل لوهه انهن کان هي ڪم ڀلا اٿو. جنهن ۾ ماني بيماريون به ڏسو ٿا وڌي ويون آهن. اڳوڻا پراڻا ٿانو هوندا هئا جيڪي مٽيء جا ٺهيل هئا ان ۾ ڪيڏو مزو هوندو هو. پاٽ انهن ۾ هوندو هو. ۽ هي ويهڪ اٿو ننڍڙي ٻار جي. ٻارن جي جيڪو ڄمڻ وارو ٻار آ. انهي کي ڇا چئبو؟ ويهڪڙي. ويهڪڙي. زبردست. ها ڪرسي ٻار جي جيئن معنيٰ ڪري ڪري نه پيو اتي راند کيڏي. ها انهي مان نڪري به ها نڪري به نه ڦاسي به ويو. ڦاسي ۽ تنبندو پيو معنيٰ گهمندو پيو. تڪليف نه ايندس. زبردست. ڪم ڪار به ماڻهو گهر ۾ ڪندو ان ۾ ويهاري ڇڏيندس ته ڄڻ هڪڙو ٻيو راند کيڏندو. اڇا هيء ڇا تي ٺهي؟ اها به چڪ تي انهي تي. چڪ تي هيء. ها اها به چڪ تي ٺهندي. اها ويهڪ؟ ها ويهڪ اها به چڪ تي ٺهندي. ٻار جي. اڇا انهي کي ڇنندؤ پوء؟ ها ها ڇنندؤ پوء ٺهندي. ڀائو تقريبن هي جيڪي معنيٰ هٿ جو ڪم آهي چڪ تي ٿو ٺهي. ها هر شيء چڪ تي صرف هو جيڪو گندڙو توهان کي ڏيکاريو اهو هٿ تي اهو معنيٰ هٿ تي ٿو ٺهي باقي هونء ٻيو جيڪو به ٺهي ٿو نه اهو چڪ تي ٿو ٺهي. زبردست. استاد توهان جي وڏي مهرباني الله توهان کي خوش ڪندو. استاد ۽ منهنجي ڀري ڇڏيو. نه اسان ته ٺاهيو آهي. استاد ها. ماشاءالله استاد ڏسو ڪيڏو معنيٰ وي آء پي سان. زبردست استاد الله توهان کي خوش ڪندو ڏاڍي توهان ٽيم ڏنو توهان جي وڏي مهرباني. توهان کي گهڻو ٽائيم ٿيو آهي هتي سکندي؟ چيس مان ننڍڙو آهيان نه چوندو. مان ننڍڙو آهيان تڏهن سکان. اڇا هي چاچو توهان جو ڳوٺ جو آهي يا چاچو توهان جو پيء اٿس. پيء آ. اڇا ماشاءالله چاچا توهان به معنيٰ هن کي هنر سيکاريو ٿا. ها هن کي هنر ٿا سيکاريون. پڙهيو به ڪونه ڪو ايترو. دماغ جو ٿورو مڙئي ڪجهه گهٽ هو پوء ان ڪري مان چيو ڀلا ڌنڌو ڪر. نه نه سٺي ڳالهه آهي. نه هي صحيح آ ماشاءالله هنر آ هي هنر آ جا وي آء پي هنر آ. هنر وارو ڪڏهن به کوٽ ۾ نه ايندو اٿو. نه ايندو هنر هاڻي ناز آ. هنر ڪندو ته پوء به ڀلا بک ته ڪونه هنر جيڪو آ سو بلڪل. پنهنجي حق حلال جي روزي آ. بيشڪ بلڪل. انهي ۾ ڪو شڪ شبه نه آهي. هي سڄو هٿ جو ڪمال آ سڄو پنهنجو پگهر جو. ها ها بلڪل. محنت آ نه ڪو هن ۾ ڪا ملائڻي آ نه ڪو ڪا اهڙي ڪا ڳالهه آ سڌو سنئون هن جو هٿ جو پورهيو. چاهي هي معنيٰ هٿ جو پورهيو آ هن ۾ معنيٰ حرام خوري ڪو. موهن جي دڙي مان ڏسندو الاهي سارا ڀوڻي ڊا ٺهيل يا اهڙيون اهڙيون شيون ٺڪر جون مليون آهن جيڪي هزارين سال پراڻيون آهن ۽ هي ته پراڻي ثقافت آ اسان جي پراڻو ڪم آ هي ڪو اڄ ڪلهه جو نه آهي اسان. اڇا ڀائو هي معنيٰ سنڌ ۾ ئي هيو نه هي ڪم. بابا موهن جي دڙي مان ڏسندو ته الائي ڪهڙي اصل کان وٺي آهي سنڌ جو ثقافتي ڪم آ لقمان حڪيم جو ڪم آ ڪو هاڻي ڪو اسان جو نه آهي بيشڪ بلڪل لقمان حڪيم جو ڪم آ. زبردست. چا هاڻي دعائن ۾ ياد ڪجو. مهرباني. الله سائين توهان کي خوش ڪندو توهان ٽائيم ڏنو. سڀ ڪم ورهائجي مليا نه ڪو درزي ٿيو ڪو لوهر ٿيو ڪو ثقافتي ڪم آ. ڪنڀر ٿيو ڪو حجم ٿيو. بلڪل. ۽ سڀ ڪنهن قدرتي هي. واه واه سڀني جو هڪڙو ڪم هجي ها ته اهو مزو نه ٿئي ها. نه ٿئي ها هر طرف. چيا هاڻي توهان بس هي ڪم ڪمپليٽ ڪندو اڃا هن ۾ رهيل. هي اڄ اسان جي سڄو ڏينهن مٽي ٺهندي سڄو ڏينهن ها سڄو ڏينهن هي جيڪا به تڪڙ پڪڙ ۾ رڳو ٺاهي ڏيکاريو. هي رڳو توهان کي اسان آئٽم ٺاهي نقشا ٺاهي ڏنا. هاڻي هي سڪي مٽي جيڪا آهي هي هن ۾ جيئن مٺائي برڪي آهي اهڙي حساب سان پڪو ڪندا ايندا. ها هي ائين ٿي ويندي جيئن باقاعدي اٽو. ها واه واه اڃا مار ايندي. ها اهو سڄو ڏينهن اهو سمجهه ته ٻي اڍائي ٽي بجي تي اسان جو اهو انهي ۾ ڪم آهي. واه واه اڃا اهي پورهيو وٺندو. زبردست. هلو ٺيڪ آهي. ٺيڪ آهي مهرباني الله خوش ڪندو. چانهه ڀائو اڄ تاريخ الائي ڪائين. اصل ۾ اسان سيڙجي ان لاء آيا آهيون. اڄ جمعي جو ڏينهن آهي ڀائو 13 تاريخ اٿو ۽ 13 تاريخ ڏهون مهينو نه. ها شايد ڏهون مهينو. ها 13 تاريخ ڏهون مهينو 2017 اٿو. هلو ٺيڪ آهي ڀائو مهرباني الله سائين اسان خوش ڪندا توهان کي ٽائيم ڏنو.